نوا أنا سمت أسوي أنا سمت أسوي أنا سمت أسوي أما أنا نقلت ما تسوي نوا توبي ما تسوي توبي ما تسوي توبي أنيشو مغانو تاند كيسا ماماسيا كاني كونغرين تكا كيدين ولو راسي بايسي والدورا بران تورسيش إسو تورتس هوغين سامي تاج إسو شري بوبانينيني كيسي مغانو كيس ماسايوك هاتي زمرسيش نوشي ماي يسوسي بوكو هران نامتما يما قوبانا زران نامتما روحو بوتاناو ويمولا منت أورو نامسما بادو نغنطا لانكي بارتان والا ما سمية ونسترتشين عنجي نبرشين ودي عندي وسماو دادش يابرين اللندي ليايتون ايقرم يهي وتفتنا بني منافقات سنطان